cloisons في Technopole de Sfax. Il y a beaucoup de choses qui sont extraordinaires, mais il y a deux choses Je suis un peu dans le lobby sfaxien في تونس ونعرف علاش il y a beaucoup de projets يتسرحوا في بعض المناطق و sont bloqués في سفاكس. معناتها ساعات نمشي لوزارة التنمية وجو كوني ان بو لي جون معناتها اللي لازم تصححها من عنده. يقولوا لي البروجي هذايا نتاع السفاقسية ما تعداش والإكيفالون نتاعو في ما نحبش نسمي الجهات على خاطر ثم معناتها عادات لازمنا نبدلوها. جو في اتر فرون معناتها راهو اون دوا توجور افوار لو ميم مو. إذا كان واحد أنت حكيت على الميترو هكا عشان قلت أنا راني مانيش في البروجرام ومانيش من عاداتي باش جو برون ان بو سا. جو فوز اسيور إذا كان إيكيب من سفاقس عندها ان بروجي في التعاون الدولي تحكي على الميترو وبعد إيكيب أخرى تقول أنا الميترو هذا لازم يتعدى من طريق كذا والآخر يحكي على طريق كذا. في تونس يقعدوا في تري ستيت في إيتا داتونت. Il n'agit pas. Donc, il faut qu'on synchronise beaucoup pour parler le même langage pour débloquer la situation. Donc, il y a un problème de coordination au niveau de la région, les dossiers se débloquent. C'est le grand problème de communication. Il y a un vrai problème de communication qu'on doit résoudre. Qui va prendre en charge ça? C'est peut-être le gouverneur ou peut-être ça pour le match le gouvernement. On doit faire quelque chose, un mécanisme qui fonctionne. Métro, on ne doit pas attendre 2020. Le technopole de Sfax, il est plein de talents. Comme a dit Mohamed, je suis très content qu'on parle le même langage. Mais il lui reste le problème du transport. في الغزالة وقت جا شيراك الرواد كل ما دير شيء معناتها صبت المطار قبل النهارين معناتها العباد خايفه كيفاش مش توري رئيس فرنسا هيك المنطقه نتاع الرواد. Et aujourd'hui, ولهنا je suis très content que vous avez parlé de خضره وسوق العربي انا je suis de retour à Sfax depuis عندي 35 سنه. On doit changer d'habitude يا رسول الله. راهو لو تكنوبول دو سفاقس اللي بلاسيه خير من رواد ب1000 مرة. واللي تجي تقول له اوه طرف الدنيا وبعيد وما نروحش وما نجيش ودابا راه دونك مي سي با بوسيبل. il faut qu'on change un peu de réflexion. نعرف اللي كل واحد خاطر باش يبدل شويه عائلته وصغاره مي عماده المهندسين والوالي والكل on doit faire le pas. Troisième message pour les industriels. Le technopole de Sfax هو en général في العالم كما قال سيدنا les technopoles ينجحوا بدو شوز. ثم une masse critique autour d'un domaine الناس الكل تخدم عليه pour exceller. استونيا ولات شامبيون دو موند في الايغوف على خاطر عندها 20 سنه فهمت اللي الايغوف سي كالكو شوز دو بورتر. احنا اون دوا شوازير ان كرينو. انا نمشي لوزير الصناعه يقول لي انتم قويين كل شيء في الميتاليك كل واحد ماشيين للميكانيك والميتالورجي. السونتي اسكو vous êtes sûr que Sfax وماهيش تونس ça aussi on doit le composer avec les décideurs اللي لازم تكون وقت لا واحد من الطياره يهبط جاي من بيرن ولا من سان فرانسيسكو وحب يعمل حاجه على السونتي في تونس يمشي للتكستيل في قصر الهلال اما يمشي لسفاقس للسونتي. هذه زاد لازمنا نعملوا فيها بوكو دو سينكرونيزاسيون سينون لي زيفور فون resteront toujours éparpillés. Le troisième message, et je termine, et là je tends la main vers les industriels, le technopole de Sfax, قلنا vivier de talent aux masses critiques autour de la santé existe. الدولة عملت مجهود وثم 7000 étudiants, chercheurs, universités, la COFI, etc. Mais nous avons besoin de greffer des industriels autour de nous. احنا nous commençons à aménager des terrains. R+5 في الفرنك تباع بمليون. احنا on s'est battu aujourd'hui pour vendre وشفت اللي قرا لا بريس الجمعه هذه شافها
on vend à 150 dinars, ça m'a déjà des acheteurs. نستدعيكم باش تجيو تبنيو دي بروجي جرين اي تي اندستري لي اوتومات شفت بوكو دو بروجي تو شفت مع peut-être نهار الاثنين on va conclure une vente d'un petit lot. Donc on loue des locaux à 55 dinars le mètre carré du haut standing et on vend des terrains pour venir s'installer au Technopole et créer le futur de la région. Et je conclue par dire fixer راهو ما تتخيلوش قداش ثم خدمه قاعده تخرج من تونس نقول ونصفاقس اكثر واذا كان ما نخلقوش خدمه اللي هي توفر له 3000 دولار في وسط في بلاده ما يقعدش. دونك و 3000 دولار ماهيش من معمل طماطم مع كل احترامي للايكونومي تراديسيونيل اللي هو يلزمه يقعد، لكن on doit garantir des projets innovants وهذايا سي لو فيتور دو توت لا ريجيون. بارك الله فيكم.